نحمده ونصلي على رسول الكريم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ناظرين الكرام السلام عليكم ورحمة الله وبركاته متعلق قرآن کی سلسلہ وار پروگرام چھ جاری اڈلٹ قرآنک ایجوکیشن پروگرام سری نگر کے اہتمام سے تو آز کل سے ان شاء اللہ پڑھان سورہ النازعات تو آز کرو اس کوشش کہ آیات پڑھنک یعنی آیت نمبر 15 پہ برونٹ کن سورہ النازعات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ تعالیٰ سندی ناو سید یس نہایت مہربان ساروی خود بول رحم کرن وول چھو هل اتاك حديث موسى النبي صلى الله عليه وسلم كي اتوانيش وضع خبر موسى علیه السلام سنس اذ ناداه ربه یاد کري ويبسازن سو پوکور پنن پروردگارن بالواد المقدس توا توا چه مقدس وادی مز اذهب الى فرعون ام پت کرن موسى علیه السلام حکم چگاس فرعون اسکن انه تگا پس بچو سرکش تنا فرمان بنیومت فقل تم پت موسی سے وان تمس هل لك الى ان تزكى کیا چکا سے تیار سے کرک پاکیز زندگی اختیار و اهديك الى ربك بکرے تے رہنمائی تیرے پروردگار سے وات کن فتخشا تم سے گچ سے تم سے خوف پد فاراه الايه الكبرى پس تے موسی علیہ السلام خوف تمس بڑ نشانیت بڑ معجزہ تے فقط دبا مگر تم پت کور تم یعنی فرعون انکار و اسا بے مون موسی علیہ السلام سنز کت نا فرمانی کرن سما ادبر یسا تم پت پھور واپس چال بازی کرن خطر فحشر تم پت کرن لوک جمع فنادا تم پت دس تمن کن آواز تو ونک فقال انا ربکم الاعلا پیس پت چھو بوی تو ہند ربکم الاعلا بوی چھو تو ہند بور تو رب فأخذه الله وقد أخر رورس الله تلهن أخر رورس الله تلهن نقال الآخرة والأولى آخرة كس عذاب اسمزت تو دنیا كس عذاب اسمزت إن في ذلك الله عبرة پس پوچ اتمزك عبرة تك سبق لمن يخشى تمس يخشن کرتو جن پس پوچ خدا اسی خود سونا اسی صدق الله العظيم بيد ما يمن آيتنا اس نظر سورة النازعات آيت نمبر پندہ بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالیٰ سندی ناؤسیت اس نہایت مہربان ساروی خود بول رحم کرن وول چھو حل اتا کا حدیث موسیٰ اے نبی صلی اللہ علیہ وسلم کیا وہ تو خبر موسیٰ علیہ السلام سنس از نادا ہو رب یم سازن تمس تم سن پروردگارن پکور تو آواز دس بل واد المقدس توا توا چ مقدس وادی مز اذهب الى فرعون حکم کرنس اے موسیٰ ژٕ گژھ فرعونس کن انه تگا پز پٹ چھُ سُہ سرکش بنیومت فقل پس اے موسیٰ ژٕ ون تمس حلک الى ان تزکا کیا چھکا ژٕ اکھ پاکیز زندگی اختیار کرنہٕ خٲطرٕ تیار و اہدیک الى ربک تہٕ تیٚلہِ کرے بہٕ ژےٚ رہنمٲیی تٔمۍ سٕے پنٛنِس پروردِگارس کُن فتخشا تہٕ ژےٚ منٛز سپدِ خوف پٲدٕ فأراه الآية الكبرى بس موسى عليه السلام هاو تمس هاو تمس اك برد نشاني يا موجزة فكذب بس تم جوكلو تم پت وعصا تبه مونن موسى سن كنت سما ادبرا يسا تم پت پور واپس پلتو ام پت لو کوشش کرن موسى سي خلاف فحشر ام پت کرن لو جمع فنادا ام پت دست تمن کن آواز فقال ونك انا ربكم الاعلى بوشستون رب توت بود رب فاخذه الله بس اخر كار رود صار الله تعالى نكال الاخره اخرت عذاب اسمزتي والاولى بيم دنيا كس عذاب اسمزتي ان في ذلك العبره بس بوش موسى فرعون سي واقع اسمز اك عبرت اك سبق لمن يخشى تمس كتو اذن بوش خدا سي خود سوناس صدق الله العظيم سورہ نازعات کی آیات یتھ منز آخرت متعلق پور پھت کن ابتدے آیات کت من ہاون گرد فرشتن ہند مختلف صفات بیان کرنا آئے تم پتہ ون
فیرستن تک دا نظامی کائنات چلاون یہ کت مجھ گواہی دیوان یت کت پر اک دوش ضرور ان وول قیامت برپا سبدن واجن تت سچ چھ تم پتہ قیامت دے مرحل یم سد یم وقت تم سری انسان زندگی سن پتہ پن اعمال اعمال نام ہت حساب دن جاج پڑتال سب دین نام اعمال ان پتہ کت مس نا فرمان تو خطا کا تو گناہ گار تم سات یہ دل تڑپان تے کام پان تے لرزان آسن چشم آسن سہمت جکیم چ شرمت سیت شرم سری سیت پشی منی سیت تے گے جم گے تیم لوک یم دن وانا نس کیا اسم واپس مرت بی یتم بی زندہ کرن یلا اس ارجل ٹاک سورج گومت بوسید اس ارج گمت تو تلے گئی بڑ خاص خسار چک واپس یا تم پتا ون نہ تو مانیو تو کرو ٹھاٹھا یا تے منکرو اے منکرو ملیدا مشرکو نا فرمان خطا کار گناہ گار اخرت فراموش انسان تو کوتا قیام تس ٹھاٹھ کریو مزاق کریو جزا تس سزا انکاری کریو تم پتا سمجھ تو کہ پیس پوت چھ اکو اس للکار اکو جٹک یم سازن تھی سی سری آسان میدان جمع خدا سن دربارس من حاضر پنہ جواب طلبی خاطر یا واقعہ دن کور بریف پتم لٹ کیا پھر پتم آیات من آج تھی متعلق اخ تاریخی استدلال دن ان ہسٹوریکل پرسپیکٹو من ام کس حقس من دلیل کہ تھی وچو اگر تھی ورلڈ ہسٹری وچو پھ کن کیا گومت اقوام ست تمہ پتہ وچھو تھی اے مکہ منکر مشرکو یت من تھی آج قیامت ٹھٹ کران مرنے پتہ زندہ گھس ناممکن سمجھان جنت جہنم ونان پریشان خیالی تو خواب ہم افسانہ تو پاس حقت قصہ کہانی یت من جنن تو پرین ہز کہانی تھی نوز ملہ تھی ست کمپیئر کران واقعات مگر تھی وچھو اگر تھی شک تھی وچھو پھ کن ہندن کتیا قوم گزرے یس قرآن ون تہند کھت زیادہ مضبوط یہ تعداد تہ تہند کھت زیادہ طاقت قوت اس ام پتہ یم سات تمو تہ یتھے پا وقت کس نبین نبیس خلاف برس پیکار سپد تم عقیدے آخرت ٹھکرو یت ما آز تھی ٹھکراوان تو مسترد کران تم پتہ وچھو تہند انجام کیا سپد یہ تہند خاطر اچھ مترن خاطر کافی کیا تھی چھوا تھی پیاران زی تہند انجام تہ گھن گھن ادن تھی اچھ مسران تمہ سات ان تھی اچھ مسران مگر تم سات سہ اچھ مسران کیا فائدہ دی یم سات سوری ات آ گومت مرت آ زندہ گمت حساب کتاب آ لوگمت تمہ سات ان تھی اچھ مسران سہ کیا فائدہ اچھ گھن یا دنیا مسران حقیقت گھس یا دنیا فکر ترین تھی وچھو تاریخی طور کیا سپدمت تھی سلسلس من یوان موسیٰ علیہ السلام تو بیت تم سز مخاطب فرعون سز مثال پیش کرنا کہ یت پٹھن آز محمد صلی اللہ علیہ وسلم وحی الہمک حامل چھ تمس پہ نبوت رسالت عطا کرنا یتھے پوس ام بروٹ حضرت موسیٰ آز بروٹ حضرت موسیٰ سن دور چھ بار بار میں ایکسپلین کرمت کہ آز بروٹ تقریباً ساڑ ترہ ساس وری پانچ ترہ شیت وری موسیٰ سن دور تم سن تہذ ولادت سپز تمہ پتہ نبوت اعلان سپد تہ ملکہ مصرس من شمالی افریقہ کس ملک مصرس من یت حکمران اک سلسلہ وار اس فرعونین ہند حکومت اخ فرعون اس مران تو بیاکھ اس تختس کھسان یم زن ظالم تو جابر اس مطلق العنان اس خدا اس انکار کرن ول تو شریک ٹھہران ول باطل معبودن ہز پرستش کرن ول ام پتہ تھی سی یم زن تتہ مصرس من تمہ سات روزان اس بنی اسرائیلی مسلمان تمن پہ جبر قہر کرن ول تہذ زندگی اجیرن بنان ول تہندین نوزائد بچن پیدائش وقت قتل کرن ول تم بنی اسرائیلی مسلمان غلام در غلام بنوت تہذ حالت حیوان کھت بدتر بنان ول فرعونی فرعون تو تم سن تہ حواری تہذی مثال یہ دن کہ حل عطا کہ دس موسیٰ اے نبی صلی اللہ علیہ وسلم تہ نش ووت نا موسیٰ سن واقعہ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم سے ووت تھی تم پور باخبر تم واہ الحام کنیکشن خدا ست مطلب تہند ذریعہ واتن یمن پن مخاطب مشرکن یمن تام واتنو تھی از نادا ہو رب زن موسیٰ علیہ السلام سن دور کور بیان تم سات از نادا ہو رب ہو بل واد مقدس تو یاد کر سہ وقت یم سات سہ پکان اس اکس مقدس وادی توس من ام پتہ آس آواز اس نش واقعہ پورمت یل موسیٰ علیہ السلام مصر من دراو یل نا تم سن ات پر سورہ طہاس من سارے جائن پور اس تفصیلی واقعہ موسیٰ علیہ السلام سن
بلکہ حضرت موسیٰ علیہ السلام یہ خصوصیت اصل ساروی کھت زیادہ تذکر ناو ہیت اس قرآن شریفس مز سو حضرت موسیٰ سند اخت شیترہن مقامات پہ حضرت موسیٰ سند ناو ہیت قرآن شریفس مز ذکر اس بیس پیغمبر سند خیر تو اس پوس تم سات مصرس مز فرعون سند محلس مز پرورش لب جوان گو موسیٰ موج ذاتی طور اس دشمن تمس قتل خطر اس آمت تم سی کچھ مزہ آو رچن موسیٰ علیہ السلام یہ اخ موج سم پہ تم سات موسیٰ علیہ السلام نادانس طور اخ مصری تم سری قتل سپد اس سہ یسان کی مگر زیر لگت ٹاس لوگ سمت تمہیں پہ کت پہ فرعون تم خلاف وارنٹ گرفتاری جاری کر موسیٰ علیہ السلام خلاف موسیٰ تم سات پیغمبر اس نبوت اس حاصل گمت کی موسیٰ علیہ السلام کت پہ درا فرعون سن تم قہر نش بچنے خاطر تمہیں پہ طویل مسافت طے کرت سہ ریگستان بیابان پہاڑوں مز فاقے سختی مز تو پیدل آخر ووت اکس بیس شہر ملکس مدینس مز یت زن تم سن ملاقات اکس بزرگ ست گو تی ٹھہرو تک مل تمس ٹھکانہ اس مصر کو سردوں نبر اس تمہیں پہ سپ تم سن نکاح تھی تمیک تفصیلات ون بس بوزمت اچھے تو معاہدہ مطابق سپد موسیٰ علیہ السلام سن نکاح امس بزرگ سند اکس صاحبزاد سم سفورا ناؤ اس تمہیں پہ گزر موسیٰ علیہ السلام تت ٲٹھ یا دہ وری تمہیں پہ حسب وات درا سہ واپس نبی پیغمبری واہی الہام ون کی تھی ام پہ مدین پہ موسیٰ علیہ السلام ثور یتھے وار وار پکا تنہائی مز پن گھر واجن ہیت مصر کم تو ات مز گو تمس گزر ریگستان مز پکن اک دہ وندس مز شام کے وقت انہ گٹس مز یل تم گھر واجن فرمو اے سفورا کیسا کریو گرمی ہن انتظام بیہ کھین رن پاکن بندوبست گھر واجن کور عرض بس کر مگر یہ چھ زالن خاطر مے کہین موسیٰ علیہ السلام فرمو کیس ثہ بیہ بہ دم نظر خیمہ نبر درائے ات اکس کتن ٹینٹس مز ریگستانس مز تنہا بہت نبر کن نت پور اس دور آو موسیٰ علیہ السلام نار ہیو ات کت نار علاوہ ہیو اس تمو فرمو گھر ثہ ٹھہر یتس ام کس ثہ ٹھہر یتی نش انی آن سہ نارا مش دور نار نظر گھان بہ گھس اوترس یا تو ممکن چھ مس کھان قافل اپر پکان اس تم نش گھس رہنمائی تہ حاصل ممکن اگر تم تہ مصر آسن گھان اس گھو تم ست تم اکوٹ پکو تم یا اگر تھی اگر نار علاوہ کھانچ توتہ ان ٹونگل تو کی چنگاری کی زالنے خاطر یل موسیٰ علیہ السلام پکان قریب گو نارس قریب ہوتن واتن ات اکس کلس پت کن آئی آواز تمکی تذکر شیتنس کہ اے موسیٰ یہ نار چھن یا صرف چون توجہ مبزول کرنے خاطر کور مے نار پد کلس پت کن ایسا کہ بہ چون پروردگار رب ٹھیک اکس مقدس وادی توس مز اخرج نالین پن قربان کڑ نبر ام پہ پک بروٹ موسیٰ علیہ السلام کر حکم تعمیر لرز اس تاری خوف اس تیسان گڈن تجربہ واہ الہام آواز یس خدا سن دیدار مہ کر دنیا مز کھانچ تمہ وضاحت گمت یہ ممکن موسیٰ علیہ السلام کرو عرض تہ ارینی اے رب بہ وچ آس ون لن ترانی اے موسیٰ ہرگز ہیک خیر یہ دم واقعہ یہ ات سی واقعہ سر کنیکشن کنیکٹڈ یہ کت کی تھی خیر ام پہ آئی موسیٰ علیہ السلام نبوت دن آس ون مے کورمک ثہ منتخب نبوت خاطر تفصیلات چھس بہ کران بیان کی تھی شارٹس مز اس لیے ٹھیک مصر گھن فرعونس کن گھ تین ثور ثور گھ پنس قومس کن یوت ٹھیک فرعونس دعوت دن اکس خدا سن بندگی دعوت دن سہ سرکش بنوت مترکل انان نافرمان خود رچھ گومت تم سن فکری کھسان کھان تمس دعوت دین تو چون بوئے ہارون بنو مے چون معاون نبی سہ سمکھ ٹھیک مصرس من اکوٹ گزو تمس مگر ستھی اس بیاکھ مصر کن پور پات کن فقولا لہو قولا لینا مگر فرعونس منچو نرمی سان کت یعنی یہ اسلام حکمت ہچھناوان یہ فرعون سرکش نافرمان مگر کت چھ تھی تیز ون یور بلکہ موسا ثہ تو چون ہارن بوئے ہارن ثہ تھی تمہ سو فقولا لہو قولا لینا تم سر کرزو نرمی سان کت ممکن تم سر سمجھ سہ تم سمجھ خوف پود سہ گھ سہ مہ ای ہدایت وت پہ خیر یتنس تمہ واقع نچوڑ پیش یہ کر حل عطا کہ حدیث موسیٰ کیا ووت نا تہ موسیٰ سن واقعہ تہ نش
iz nada hurabbuhu, yim sa supukor panim parvedigaran, bil vadil mukaddes si tuva, tuva chitat mukaddes vadi mans, tu hukum sabdus en musa bia bonok sa man paigambar nebi, vahi ilham, ami sa dbuzas paskun, ami sa ad musa le samus moizati din, zi moizas khat kiri din, akas man e musa hi atas mus kya chuse, musa kur arz, yasim luvur, yus dakman dakman bu pakan chus, kam zuri sabbu, Bici am sirbi kule maz pani jabu khatr pan wala pan watr asman e musa trav yo patr musa ale saman trav patr yo bolo aista moizati tor am patas wan karta at be tabi be pani lor chakle maz yuchi akh moizizam biz dewan chse firan as khilaf pani nubut ke subut as musa kak se pes kerit deim chiz asman e musa pan astra baglas maz kad never musa kar hukm tamil ya atus chamkan roshan Asmanul și ieri băieți au biac moiz, car am pat sabdul sucum, ida bila firaun, e Musa mangat se firaun ascun, in nu taga puiz poți sarcaș bani mut na farman bani mut, facul pat vânte mis, bar narmisan, colul lau caulul laina, narmisan, aram să mănjes, hal la ca illa antazaka, e firaun ce caz tăiar, cât se car paakiz zindagi ictiar, khuda es khosun zindagi. Tu râsi zindagi ar karkci tăiar, agat tam kata tăiar chuk, pat vânjas e Musa, vă ahdiya ka ila rabbik. Tu bă kare ce rahnumai tu mis tenis parvindgar sa vajtukun, kare bă rahnumai, si kitma bănak tu rut, tu oart tu magbul band, tu mis kitma bivkau tu mis kon sar, tu ce bani hidaitis bat, fa taksia ce agmaz tigac, tu mis kodai sun khof pădă. Măgar toci pădă firavnun kur inkar. Bălg kurun mutalwa e Musa, bă kitma manat chuk paigambar, aisi rochuk sa. Așa se face mahalat mă paliuc, așa ce au făcut, ce au făcut. Așa ce au făcut, așa ce au făcut, așa ce au făcut, așa ce au făcut. Așa ce au făcut, așa ce au făcut. Firaunul nu cunoaște albă. Bărsări darbar, imediat Musa alaihi salam într-un dăvăt haqdis, bărsări darbar, darbări în brunt. Bila khof, sirf o să zi până ziut voi Harun, iis Musa sor vări ziut voi. Il firaunul ne moizuk mutalbu kur, Musa alaihi salam, agar tu yasan chukti, mechua Allah tan taqat ditmun. Am po truf Musa alaihi salam, pan asa patar, luur patar, yib go kis bris ajdas mu tabdil. Am si go firaun te tan min dar vair te legit, shish dar. A kofu kshiza go pad. Am po tur Musa alaihi salam be thapad, yib bonyo be vaapas luur. Ta am po at kurun pan at baglamans, yos chamkan, yim si hun Firaun din darbarin ăsta chaka chond gai ligit gai itos moiz asman ce kurt moizuk mutalbi kya ho me va antiliman magar is har dar ma san zidi din asan che tim tam pat bahan te hil wana musa firaunun kor panin darbarin sir mashwar tam pat wonus musa is jadu gari tu moizuk pani jadi se ti asan mutasir karan Yu lur saru banavun, asa chamkavun, yu kia gă, yu kod moaz, yu gă jadu gări. Bă, hă căci, am kod bărg jod hăyut. Agăt tăiar sunt am kod mucabla arăi kătă, Musa alaihi salam kod challenge kobul, tăci mă tălăk spădă. Că faraul ayatul kubra, Musa alaihi salam hăv tăi mese bărg nișani. Pan, moizda, moizda hă hovnăs. Fă kădă, bă, mă, tam pădă jutlo tăi, firavnăt. Va asa, be monon ke inkari karan, na farmani karan. Suma adbara yasa, pa phir vapas, to log koshish karne. Kya koshish yasa go koshish? Koshish kya? Musa alaihi salam sun nubuwat galat sabit karne. Tem sin moizat jadu sabit karne karan koshish. Tem pa chis pat kya karan? Musa sir go firavun ne kor tajwiz, is karam mukabal chon, yiman chanen jadu gari hund. Tem on, yim moizat jadu. Jyotis ke san jadi sit as takt chinun firna mistras par hukumat qaim karun as be dakhal kun halaki yo sore apus yes firan sit frustration yo sum demag ki demag dar futur demag pagal gumut ekis am insans brot ke be bas blacher un sebir am tariqa react kar Musa alaihi salam brot ken tan paton te mi is kar muka agat tayar Musa alaihi salam kon bis tayar ai pata do mukarar kar Izon kian vak gisi empat salan tevharu se on mana
اک مها اتصاب یا تینی زبان مزبان شد هر بری ما اوس مناونه یا تو من سری لوک جمع که سام میسرس من ام پدر رنگ رلی تاس پتاس زول تو باقی جادوگری مظاهر کردم کارت بهوان یه تو موس شران کرد یه دو تجویز موسان کرد علی سمن قبول تو ام پدر کرد ای دوران دربارن سه مشور کرد کرد شرانن اعلان پور علاقه مسوجن هر کار پن آواز دین وول جمع کرن وول کہ ول بادشاہ فرعون چ جادو کرن دعوت دیوان تم تمس مقابل کرن موسی سید یس اگر تم کامیاب گئی تمن بڑ انعام دین بڑ عہد دین تم دین یس بھی قران چ کن ایتن نچوڑ پیش کرن کتا جادو کر گئی مر پن رجسٹر کر ایم پتہ ایم بلان فرعون سے دربار اس میں فرعون جو تمن ملاقات تم ساتھ بادشاہ سے ملاقات دین عام جادو کرن جو سک بڑ اعزاز اک ام پتہ آو تمن بریفنگ کرن تو پتہ تو کیا جادو مظاہرش کر موسی ہسا لور ترا پتہ تر سرو بنان تو امیک توڑ کر جادو کر کر بیان یہ نسن بڑ کت بادشاہ سلامت اسا سا کو ام خود کر تی کو کوز بڑ کت تو اخر مگر اس کے انعام مل فرعون نو انعام کیا اک نقد انعام تے تو بیت تھد اوہ دتے اس کے حساب کو منسٹری یا مختلف کارپوریشن ہن چیئرمین بناو اس تے تہ خیر تہ گویم امہ پتہ اس دہ مقرر یم ساتن قریشی ونا پتہ فحشر ونا دہ امہ پتہ کر امہ تمہ یہ بوڑ دوست مناواں پن سب عید ہو مناواں سوئی دہ گو مقرر تمہ سات کر فرعون سے حکم سٹ آئے سری لوگ جمع کر امہ پتہ سجو سٹیج تہ فرعون سے دربار تہ جمع لکھ چھ انتہائی ساسن تہ لچھن من لکھ تہ جمع تو ام پتہ آو ام پتہ جادوگر تہ ان آمت موسیٰ علیہ السلام برونٹھ کن ام پتہ گو جادوگر وقت ام سات دس فرعون کرکھ پن لکن کن حشر ونادا آواز دن تک فقال انا ربکم الاعلی بوچھنا تہ بوڑ پروردگار پروردگار سن مطلب خدا کیں ہے تہ فرعون پان بتن ہن عبادت کر باقی آفتاب زون ہن بندگی کر مطلب بوچھنا تہ کھاواں تہ چاواں میانس نا تو میانس سنا تو زند اگر وہ رزق تک بند کرو ونی مریف چھوڑ چھوڑ کر بہت تہن تھوت بوت بادشاہ کھاون وول تو چاون وول پکن وول پرورش کر وول تو تم پہ گو مقابل ارے شروع تو پتہ کہ جادوگرو کور عرض ام موسیٰ گوڈ ہاو سہ پن جادوگری کن ہاو موسیٰ علیہ السلام کر فرمو یور میون یہ کہ سہ جادوگری کی جادوگری تہنس اس لیے تھی کرو تہ کیا کر ہو تھی یم جادوگر تہ سی ٹریننگ کرت آمت تمو ترا پن لور رز ٹکر پتھر تم جادوگر یم سارے رز تو لور بنے جاد سر باسے زن بنے بنے سرف یعنی درجن ود ہت بت سرف پکان موسیٰ کہ موسیٰ تہ گو پن خوف پود حکم سب یا موسیٰ لا تخف اے موسیٰ ثم کر خوف ام کی سور جادوگری اس دوک سو چھو کامیاب تراز پن اسا پتھر موسیٰ علیہ السلام ترو پن اسا پتھر اس موز مطابق اس دس من تبدیل گو یم زن یہ سوری جادو کھوت ہڑپ کر تو جادوگر تہ گئی حیران فرعون گو رسوا پنس لچھ بدن لکن برونٹھ کن دربار برونٹھ کن تکبرچ گردنی پھٹس فرسٹریٹ گو پن کن دتن جادوگر تم تم گئی متاثر تم اون امہ سات ایمان موسیٰ علیہ السلام پہ گئی تم موسیٰ سندو ساتھ من شامل فرعون دے تمن زبردست ڈانٹ تہ ڈپٹ تہ بہ دمو تھی پھہ بہ ژٹو تہ نر تہ زنگ دچھن تہ کھور مخالف سمتن مز تمہ پتہ رو تم ایمانس پہ ڈٹھ سی واقعہ بیان یوان کر تو آخر یم سات امہ پتہ فرعون ایمان اون پتہ رو پنس کفرس شرکس پہ تہ ظلمس پہ ڈٹھ تمہ پتہ آو تمس سزا دن یا دنیا مز تہ یم سات موسیٰ علیہ السلام سن بنی اسرائیل پیشہ کر سہ پتہ گھر کیا آب سپد بحر احمر ریڈ سی یس مز ڈبیو ختم گو تم سہ لاش آئے چھکنہ پتہ ساحلس کن اس عبرت نشان ون تہ موجود قیامتس تام روز موجود یمن ممیز ون تمے مس اخ فرعون سن لاش تو تھی متعلق ون یعنی تاریخی طور تہ وچ سو مکہ کیفرہ مشرکو فرعون کوتاہ طاقتور اس کوتاہ قوت وول اس تم سہ ساتھی کتہ تم فوج لشکر کوتاہ ساز سامان کوتاہ اس تم تہ کور انکار پنس پیغمبرس موسیٰ علیہ السلام آخرت منکر اس گوت مطلق وچو پتہ آخر کیا سب سمس انجام کہ فاخذہ اللہ نقال آخرت ولولا پتہ
rot Allah Taala însu dunia cu azabul smânse, te acrat cu azabul smânse. Dunia smânse, ab gar kia ab carne, rusva carne. Iat Quran spune una ce nu vod asman nici te mispar, nici zemien nici. Nu ost mis kafan valan voli, când firanu se nici când kafan carne voli. Ac ibratuk nisian bunie, te jism atom tu mafus tal ibrat ca te kiam te stamat. Sugab dunia cu rusvoi te zellat pashe mani azab. Ахратус мы чуй жаһаннамук нар барза кызмыз жазап Куранчы баян кылган фираун чи хар вак хар дуа субасы да шамыс те барза кызны не кабры жизинде кимиз жаһаннамыз роткын пеш ва карын тем шу хаун не кеш жаһаннам ёчо пакун чи амс тем слар да тарегасан те кыямат ток дош Куранчы буна ен сады жаһаннам элоти кан фираун аш брод вот панен тем лач бодын сасы бодын не тус ăși bătă tăși cearvain de gupnă în părinte în spate pat pacan ea dunia smâns, Iisus vane poz tate, ha, iată apuz vane tate la baie căran, tim, tim în astra hanumui căran, să-i tăna pante vă zice anumă smâns, tim ante vale pană sâit, suși băian căran, fa acazahullahu, na ca al ahrat val ula, păs Allah tăl rog să ahrat căs azabă smâns, tu dunii căs azabă smâns. Inna fi zalika la ibratan liman yakhsha pois par jisne waqa bayan av kar Musa sun Firaun sun mukhtasar asmus ibrat asmus nasihat asmus sabak magar kan kar ye manzar khauf hai jab khauf hai manzar akhir tak khauf hai Allah ta se zat khauf hai tum is brot ke pesh sab duk ehsas hai teen ka to sabak yo makke kafir mushrik na ye misal pesh karne ki tu chhi te pyaran te tun anjam te gisti gasun ye firaun ko adi unto os musran adi nu tu iman firaun te iman anu te ye quran se mutabik ye tu phot samandar smaz malik al mautan hun zu karun tam ta je firaun ka ka tam sat wan on me iman khuda is pat musa te harun sun khuda is pat asman na sorry wan kash ye iman as is embrotun mut te yos atman waqas mus ak sabak te nasihat صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم والحمد لله رب العالمين